دوكتورم، مۇشۇ يەردە ئەلۋەتتە ھەربىي بۇ ئىككى دۆلەتنىڭكى ھەربىي كۈچى، چۈنكى بۇ توقۇنۇش پات ئارىدا بەلكىم يەنە داۋاملىشىپ، ئۇزۇن يىللار داۋاملاشقاندەك يەنە ئالدىمىزدىكى يىللاردىمۇ داۋاملىشىشى مۇمكىن دەپ دېيىلىۋاتىدۇ. ھەربىي كۈچىگە كىرىشتىن بۇرۇن بۇ جاممۇ كەشمىرنىڭكى 60 نەچچە پىرسەنتى ھىندىستاننىڭ قولىدا، 30 نەچچە پىرسەنتى پاكىستاننىڭ قولىدا. خىتاينىڭ قولىغا ئۆتكەن بۇ 10 نەچچە پىرسەنت قىسىم كېيىن، مەسىلەن، نېمىگە قارىسام، بۇ پاكىستان بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى ناھايىتى جىددىي يېقىنلىشىشنى باشتىن كەچۈردى ئەمدى. ناھايىتى ئىككىسى بىر-بىرسىنى بەك يېقىن دەپ. مۇشۇ دوستلۇققا بىنائەن ئۇنىڭ كەشمىرنىڭ بىر بۆلۈمىنى خىتايغا بەرگەن دەيدۇ. بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى نېمە؟ نېمە ئۈچۈن بەرگەن بۇنى؟ قانداق بىر سودا ئۈستىگە بېرىۋەتكەن بۇ خىتايغا؟ خىتايغا ئۆتۈپ قالغان قىسمى نېمە ئۈچۈن؟ بۇ بىرىنچى كەشمىر ئۇرۇشىدىن كېيىن، يەنى پاكىستان كۈچىنى، يەنى ياردەم كۈچىنى غەربتىن ئىستەشكە باشلىغان. خوش. شۇنىڭ ئامېرىكىغا، غەربكە يېقىن. ئۇ ۋاقتىدا غەرب رۇسىيە بىلەن خىتاي بىلەن يېقىن ئەمەس. ھىندىستانمۇ غەرب بىلەن مۇساپىلىك ۋە سوۋېتلار بىلەن يېقىن مۇناسىۋەتنى قۇرغان. شۇنىڭغا بۇ پاكىستان ئامېرىكا بىلەن ۋە غەرب بىلەن ھەمكارلىقنى قىلىشقا باشلىغان. ئەمما 1962گە كەلگەن چاغدا، يەنى خىتاي بىلەن ھىندىستاننىڭ ئارىسىدا چېگرا مەسىلىسىنى تالاش-تارتىش، ئىختىلاپلاردىن تۈپەيلى بىر جەڭمۇ بولغان. 62-يىل 10-ئايدا. بۇ جەڭنىڭكى ھېلىقى كۆپرەك ماۋۇ چېگرا سىزىقنىڭكى شەرق تەرىپى، يەنى تىبەت تەرىپى. تەبىئىي، ماۋۇ شەرق تۈركىستان تەرەپكە يېقىن بولغان، مىسالى، ئاقساي چىڭ تەرەپتىمۇ جەڭلەر بولغان. نىسبەتەن خىتايغا قارىغاندا جىقراق زىيان تارتتى. چۈنكى ئۆلگەن سانى خىتايدىن جىقراق. ئەسىرگە چۈشكەن ھىندىستانلىقلار، ھىندىستان ئەسكەرلەر كۆپ. يارا ئالغان ھىندىستانلىقلارمۇ خىتايدىن قارىغان چاغدا كۆپ. خىتاي ماۋۇ ئاقساي چىڭ تەرەپنى قولىغا چۈشۈرۈۋالدى. ئاۋۇ ھىندىستان ما نېمە، تىبەتلەرنىڭكى، بۇرۇنقى تىبەتلەر بۈگۈنكى مۇشۇ ھىندىستاننىڭكى ماۋۇ ھىمالايا تاغنىڭكى ما جەنۇب تەرەپلەرنىڭ بىر قىسمىغىمۇ ئىگە. ئۇ يەنە داۋان رايونى دەيدۇ، ما تىبەتلەر. تىبەتلەر ئۈچۈن مۇشۇ شىمالدىكى لاسا بىر مەركەز بولغان بولسا، جەنۇبتىكى داۋانمۇ بىر مەركەز. ھازىر بۇ رايون، يەنى بۇ داۋان دېگەن بۇ رايون ھىندىستاننىڭكى قولىدا بۇ. بۇ يەنە ھىندىستان يەنە قوغداپ، ئەمما بۇ چېگرا مەسىلىسى تۈگىمىدى. پاكىستان بۇ يەردە بىر پۇرسەتنى كۆردى. يەنى بۇ ھىندىستان خىتايغا قارىتا چىڭ تۇرالمايدىكەن، ھەمدە خىتاي بىلەن ھىندىستاننىڭ ئارىسى يىرىكلەشتى. مۇنداق دېگەن ۋاقتىدا دۈشمەننىڭ دۈشمىنى دوست بولىدۇ دېگەن بىر چۈشەنچە بىلەن 62دىكى 10-ئايدىكى جەڭدىن كېيىن خىتاي بىلەن يېقىنلىشىشقا باشلىدى. ئەمما خىتاي پاكىستانغا قارىتا ئۆزىنىڭكى بەزى تەلەپلىرى بولغان. بىرسى مۇشۇ كەنجۈت ياكى خۇنزا ئىسمى بېرىلگەن، ما بىزنىڭ مەملىكەتكە چېگراغا يېقىن بولغان بىر رايوننى خىتاي ئۆزىگە ئېلىۋېلىشقا تىرىشتى. چۈنكى مانچۇرلار ۋاقتىدا بۇ خۇنزا ياكى مۇشۇ مانچۇر مەنبە، بۇ نېمە، كەنجۈت دەپ يېزىلغان رايوندا بىر خانلىق بارتى. بۇ خانلىق ئەمدى مانچۇرلارغا تەبىئىي بولغان دەيدۇ. مۇشۇ نېمە، يىلدا، 3 يىلدا مانچۇر ئىمپېرىيەگە ھەدىيە بېرىدۇغۇ، ئاشۇنى دەۋاتىدۇ. شۇنىڭغا ئەشە بىزنىڭ دەپ. ئۇ يەردە تالاش-تارتىشنىڭ ئاخىرىدا مۇشۇ ئەبەقە دېگەن خۇنزا يەنە پاكىستانغا باغلانغان بولۇپ، كى ھازىر مۇشۇ مەسىلىنى سۆزلىشىۋاتقان ۋاقتىدا پاكىستانمۇ مۇشۇ خۇنزانى قولغا چۈشۈرۈپ بولغان ئەمدى. ئەمما بۇ خىتاينىڭكى مەقسىتى مۇشۇ كۇنلۇن تاغنىڭكى شەرقىي تۈركىستاندىن تىبەتكە ماڭىدىغان بىر يول بار، تاغ ئارىسىندىكى بىر يول. خوش. ئاشۇ يولنى قولغا چۈشۈرۈشكە تىرىشتى. بۇ يول ئەسلىندە مۇشۇ بۇ قالماقلار يادا ئورياتلار ياكى جۇڭغارلار دەپ بىر ھاكىمىيەت بار ئىدى. 1757، 59دا مۇشۇ مانچۇلار تەرەپتىن يىقىتىپ ئۆتكەن. بۇلارنىڭكى ھېلىقى دىنى مۇشۇ تىبەتلەر بىلەن ئوخشاش بولغاندىن كېيىن، دالاي لامانى كۆرۈش ۋە تىبەتنىڭ لاسالارنى زىيارەت قىلىش، ھاجى بولۇش ئۈچۈن ئەبەقىمەن دېگەن يولدا ماڭماقچى. يەنى شەرقىي تۈركىستاننىڭكى قاراكۇنلۇن تاغىغا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن تاغ ئارىسىدا يول بار. بۇ يولدىن ئۇنىڭدىن كېيىن تىبەت تاغلىرىغا بارغىلى بولىدۇ. خىتاي دەيدۇ، مۇشۇ يولنى مەن ئالىمەن دەيدۇ. چۈنكى خىتاي ئۈچۈن بۇ جۇغراپىيە جەھەتتە مۇھىم بىر يول بولىدۇ. ھەم شەرقىي تۈركىستاندىن تىبەتكە مۇشۇ يول ئەڭ ئاسان يول ھەمدە تېز بىر يول بولىدۇ. بۇ چېگرا مۇداپىئەدىمۇ لازىم بولىدۇ. ھەمدە بۇ تىبەتنى، شەرقىي تۈركىستاننى بىرلىكتە مۇنداق باشقۇرالىشى، يەنى ئايرىلىپ كەتسە باشقۇرۇش تەس بولىدۇ. مۇنداق بىر-بىرسىنى باغلايدىغان بىر يول خىتاي ئۈچۈن مۇھىم بولغاندىن كېيىن، خىتاي مۇشۇنى تالاشتى. ئاخىرىدا بۇ كېلىشىم تاماملىغان بولدى ۋە 1963-يىلنىڭ 3-ئايدا بېيجىڭدا، پېكىندە بۇ ئىمزا قىلغان بولدى. ۋە ئەبەقىمەن دېگەن قاراكۇنلۇن تاغنىڭكى ئۇ بىر-بىرسىنى، يەنى تىبەتنى شەرقىي تۈركىستاننى باغلايدىغان ئۇ يولنى ئازراق بولسىمۇ ئالغان بولدى. ئەمما بۇ يول بىزنىڭ بىلىۋاتقان كەشمىر رايونى بىلەن مۇنداق بىر تۇتاش. يەنى مۇنداق دېگەن چاغدا كەشمىر مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىك ياكى مەسئۇلىيەتتە بولغانلار ماۋۇ ھىندىستان بىلەن پاكىستاندىن باشقا خىتايمۇ بار بۇ يەردە. خوش، خوش. شۇنىڭغا كەشمىر مەسىلىسىنىڭ ھەل بولۇشى خىتايمۇ بۇنىڭغا مۇداخىل بولىدۇ-دە ئەمدى. بۇ بايا مەن دېگەن بۇ 1963 3-ئايدا پاكىستان، ھىندىستان ئارىسىدا چېگرا مەسىلىسى ھەققىدىكى كېلىشىمنىڭكى ئالتىنچى ماددىسىدا بىر نەرسە يېزىقلىق. دەيدۇ، مۇشۇ كەشمىر مەسىلىسى ھەل بولۇپ بولغاندىن كېيىن، كەشمىر مۇستەقىل بولسا كەشمىر ھۆكۈمىتى بىلەن، ئەگەر كەشمىر نېمە، پاكىستاننىڭ قولىدا بولسا پاكىستان بىلەن، ئەمما ھىندىستاندا بىلەن يەنە سۆزلىشىپ، مۇشۇ چېگرا مەسىلىسىنى يەنە سۆزلىشىمىز دەپ بىر ماددا بار، ئالتىنچى ماددىسى. دېمەككى، خىتاي بۇ ھازىر مەن دېگەن بۇ قاراكۇنلۇندىكى بۇ يولنى بەرگۈسى يوق ئەمدى. شۇنىڭغا بۇ كەشمىر مەسىلىسىنىڭ ھەل بولۇشى جەريانىدا خىتايمۇ بۇنىڭغا مۇداخىل بولۇشقا توغرا كېلىدۇ. ئەمدى بىز نورمالدا پاكىستان بېرىۋەتتى دەيمىز. پاكىستان خىتاينى يېنىغا ئېلىش ئۈچۈن بىر نەرسىنى بېرىشقا توغرا كېلىدۇ ئەمدى. شۇنىڭغا ئەبەقە دېگەن قاراكۇنلۇن تاغنىڭكى ئۇ يولنى بەرگەن بولدى. ئەمما ئاۋۇ خۇڭزانى قوغدىۋالغان بولدى، مۇنداق دېگەندە. چۈنكى بۇ مانچۇر دەۋلىتى ۋاقتىدا مەيلى خۇڭزا بولسۇن، مەيلى لاداخ بولسۇن، بۇ رايونلار، بۇ بۈگۈنكى پاكىستاننىڭكى ياكى ھىندىستاننىڭكى مۇنداق پۈتۈن ھاكىمىيەتنىڭكى تەركىبىدە ئەمەس. ھىندىستان، پاكىستان دېگەن بۇ رايوندا نەچچە ئاشۇنداق ھېلىقى ئەنگلىيەنىڭكى ھىمايە ئاستىدىكى مۇنداق كىچىك خانلىقلار بار. خوش. بۇ خۇڭزادىكىمۇ ئاشۇنداق بىر خانلىقتى. كېيىن پاكىستان ئۇنى ئۆزىنىڭكى توپراققا قېتىۋالدى. شۇنىڭغا بۇ خانلىقلار بۇ مانچۇرلارنىڭكى بىر تەبىئىي بولغان بىر خانلىق بولغاچقا، ئۇمۇ مېنىڭ يېرىم دەيدىغان خىتايلارمۇ ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ھەتتا كەشمىرمۇ مۇشۇ خىتاينىڭكى مانچۇرلارغا تەۋە بولغان يەر، ئاشۇ ئۆز ۋاقتىدا رۇسىيە بىلەن ئەنگلىيە مۇشۇنداق سۆزلىشىپ، بىلدۈرمەي، چاندۇرماي بۆلۈشۈۋالغان دېگەن گەپلەرنىمۇ تولا يازىدىغان بولۇپ قالدى خىتايلارمۇ. يەنى دېمەككى، بۇ كەشمىر مەسىلىسى خىتاينىڭكى كۈچلىنىشى بىلەن خىتايغا چېتىشقان بىر مەسىلىگىمۇ ئايلىنىشى مۇمكىن. شۇ، شۇ، شۇ. كەلگۈسىدە پاكىستان خىتاي بىلەن بۇ خىل مۇناسىۋەتلەر يەنە داۋام قىلامدۇ؟ پاكىستان كەلگۈسىدە بۆلۈنۈپ كېتەمدۇ؟ مىسالغا دەيلى، بۇ بالۇچىستان دېگەن بىر رايون بار. بۇ رايون نېمە، جەنۇبىي غەرب تەرەپتە ھەمدە دېڭىزغا تۇتۇشقان بىر يەر. ھەمدە مۇشۇ نېفىت ۋە تەبىئىي گاز بولغان، باشقا مادەن بولغان بىر رايون. خىتاينى داۋاملىق ئەمما بۇ رايوندىكى خەلقمۇ مۇستەقىل بولىمىز دەپ مۇشۇ نېمە، پاكىستان ھۆكۈمىتى بىلەن جىق ئۇرۇشۇپ قىلىپ كەلدى. ئۇلارنىمۇ بىۋاسىتە بولمىسىمۇ ھىندىستان ئۇلارنىمۇ قوللاۋاتىدۇ. شۇنىڭغا پاكىستاننى ئەگەردە بۆلۈۋەتكەن تەقدىردە ھىندىستان ئۈچۈن بىر پايدىلىق بىر ئەھۋال بولىدۇ. ئەمما خىتاي ئۈچۈن ئەمەس. ماندا دېگەن چاغدا پاكىستاننىڭكى خەۋپسىزلىكى ئۈچۈن ئەتىگۈن خىتاي بەلكى تېخىمۇ كۆپرەك ھەم سىياسىي، دىپلوماسىي، ئىقتىساد ۋە خەۋپسىزلىك جەھەتتە ياردەم قىلىشىمۇ مۇمكىن ئەمدى. شۇنىڭغا بۇ پاكىستان، ھىندىستان، خىتاي بۇ كەشمىر مەسىلىسىدە ھېچبىرسى قۇتۇلالمايدۇ ئەمدى. بىر-بىرسىگە باغلانغان. خىتاي يىراقتا تۇرغان بىلەن ئەبەقىمەن دېگەن بۇ چېگرا مەسىلىسىنى يوشۇرۇن تۇتۇپ، ئۇنى كۈن تەرتىپكە توشۇماي تۇرۇپ، جىم تۇرۇپ ھەم بىر قىلىۋالغان بىلەن ئەتىگۈن نۇرغۇن مەنپەئەتلىرى باركەنغۇ خىتاينىڭكى بۇ رايوندا. شۇنداق، يەنى شۇنداق. چۈنكى مىسالغا كەشمىر رايون ھېلىقى سۇ مول بولغان يەرچۇ. ئۇ يەرنىڭكى سۈيلىرى بەك پاكىز، سۈزۈك. نۇرغۇن دۆلەتنىڭ سۈيلىرىمۇ ھېلىقى كىرلەنگەندە، مىسالغا، ئۇمۇ ئەڭ ئاددىي دېگەن چاغدا خىتاي ئۈچۈن ئاشۇمۇ مۇھىم. شۇنىڭغا بۇ لاداخ بولسۇن، كەشمىر بولسۇن، بۇ رايوننىڭكى بۇ ئىسىملىرىنى خىتاينىڭكى بەزى مەتبۇئاتلاردا ۋە سوتسىيال مېدىيادا تولا تىلغا ئېلىشقا باشلىدى. دېمەككى، خىتاي بۇ رايونغىمۇ كۆز تىكىۋاتىدۇ دېگەن گەپ. ئەتىگۈن پاكىستاندىن جىقراق بىر نەرسىلەرنى ئالىمەن دېسىچۇ، مىسالغا، گىلگىت دېگەن بىر رايون بار. خىتاي ئەشەدە ئۆزىنىڭكى مۇشۇ مەخپىي، مەخپىي دېمەيلى-دە، ماۋۇ ئىستىخبارات تەشكىلاتلارنىڭكى ماۋۇ يەرلەشتۈرگەن ئەسۋابلار بار. خوش. بۇ شۇنداقلا ما نېمىدىمۇ بار. ماۋۇ پاكىستان، نېمە، ئافغانىستان بىلەن تاجىكىستان ئارىسىندىكى رايونلاردىمۇ بار. يەنى خىتاينىڭكى ئارمىيەلىرى پاكىستان چېگرانىڭ ئىچى تەرەپتىمۇ بەزى يەرلەرگە قاراقوللارنى قۇرۇپ، پونكىتلارنى قۇرۇپ بولغان. بۇ پونكىتلارنىڭكى داۋاملىقلىقىنى قوغداش ئۈچۈن ئەبەقە دېگەن خۇنزا بولسۇن، كەنجۈت يەنى، ماۋۇ گىلگىت بالتىستان بولسۇن، لاداخ بولسۇن، بۇنى ئېلىشقا تىرىشىدۇ. ھەمدە ماۋۇ ئاقساي چىڭنىمۇ، بۇ بىر ئۇيغۇرچە بۇ گەپ. شۇنىڭغا ھىندىستان بۇنىڭ بۇ توپراققا ھەققى يوق دەيدۇ. ئاقساي ئۇيغۇرچە، چىڭ خىتايچە، ئاقساي شەھىرى دېگەن گەپ. ئاقساي چىڭنىڭكى يەنە ئاشۇ جەنۇب تەرەپكە مۇنداق ئېچىلغان، يېيىلغان يەرمۇ يەنە خىتاينىڭ دەپ، خىتاي ئاشۇنىمۇ جىددىي تالىشىۋاتىدۇ. دېمەك، خىتاينىڭكى بۇ مەنپەئەتلىرىنى مۇشۇ ھىندىستان، پاكىستان ئارىسىدىكى جېدەلنىڭ ئۈستىگە قۇرۇۋاتقانلىقىنىمۇ بۇ يەردە كۆرگىلى بولىدۇ.